مسميان ستونال مايان ستونال قلبن ستونال تادا قليلا ما تشكرون تنشن እንኳን ታመሰግኑም ወይ ይላል አላህ። ይሄን ያክል ተብሎ የማይገደብን ጸጋዎችና ኒዓሞች አላህ ሰጥቶናልኛ። ያ አዩሃ الذين آمنوا اذكروا نعمة الله عليكم በግዴታው ነው እንዴ አላህ ይሄን ሁሉ ኒዕማ የሰጠን? በእኔ ላይና በሁለት ወላጆች ላይ የለገስከውን ኒዕማህን እንዳመሰግን አድርገኝ ያ ረብ ምራኝ ያ ረብ አለ። አላህን ተገዛ ወኩን ሚነ ሻኪሪን ከአመስጋኞች ሁንም አላቸው። ሁሉም የሚጨነቀው ስለ ክብረት ስለ ዱንያ ስለ ገንዘብ በተሰጠችው መኪና አይረካ በተሰጠችው ቤት አልহামዱሊላህ አይል አይጽናና። በእናንተ ላይ ያለውን የአላህን ጸጋና ውለታ አስታውሱ እንጂ ለምንድነው የምትዘነጉት? ለምንድነው የምትረሱት? ይላል አላህ Subhanahu Wa Ta'ala። الحمد لله الغني الكريم المتفضل المنعم الرحيم يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الله لغفور رحيم وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الغفور الحليم العزيز الحكيم ومن يعتصم بالله فقد هدي إلى صراط مستقيم وأشهد أن سيدنا ونبينا محمدًا عبد الله ورسوله ومصطفاه من خلقه وخليله النبي الأمي الكريم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم صلى الله وسلم وبارك وأنعم عليه وعلى آله وأصحابه أولي النهج القويم والخلق الكريم والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين وسلم تسليما كثيرا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فيا معاشر المؤمنين الكرام جبلت النفوس على حب من أحسن إليها ولا أحد أعظم إحسانا من الله جل في علاه. فالمخلوق يتقلب في نعم من الله لا تعد ولا تحصى. ومع هذا فالله تبارك وتعالى يقول وقليل من عبادي الشكور. ولا شك أن ذكر النعم وشكر المنعم أمر واجب على كل مؤمن. قال سبحانه يا أيها الذين آمنوا اذكروا نعمة الله عليكم ولقد كان هذا هو منهج الأنبياء والمرسلين. فقد قال تعالى مخبرا ومثنيا على خليله إبراهيم عليه السلام إن إبراهيم كان أمة قانتا لله حنيفا ولم يكن من المشركين شاكرا لأنعمه اجتباه وهداه إلى صراط مستقيم. وقال عن نبيه سليمان عليه السلام رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأدخلني برحمتك في عبادك الصالحين. وقال تعالى مثنيا عليه وعلى أبيه داود عليهما السلام اعملوا آل داود شكرا وقليل من عبادي الشكور. وقال الله تعالى لخاتم أنبيائه وأفضل رسله بل الله فاعبد وكن من الشاكرين. فقام صلى الله عليه وسلم حتى تفطرت قدماه ولما تعجب الصحابة من طول قيامه قال أفلا أكون عبدا شكورا. فيا معشر المؤمنين الكرام اذكروا نعمة الله عليكم
فهو الذي هداكم لهذا الدين العظيم، وهو الذي وفقكم لصراطه المستقيم، وهو الذي ثبتكم على شرعه القويم، وهو الذي حبب إليكم الإيمان وزينه في قلوبكم، هو الذي كره إليكم الكفر والفسوق والعصيان، ولولا فضل الله عليكم ورحمته لاتبعتم الشيطان إلا قليلا. وهو الذي ينزل على عبده آيات بينات ليخرجكم من الظلمات إلى النور، وإن الله بكم لرؤوف رحيم. قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون، وهو الذي سخر لكم ما في السماوات وما في الأرض جميعا منه، إن في ذلك لآيات لقوم يتفكرون. وهو الذي غمركم بفضله وإحسانه وآتاكم من كل ما سألتموه، وإن تعدوا نعمة الله لا تحصوها، إن الإنسان لظلوم كفار. وحين يتأمل المسلم نعم الله وفضله وحتى ما يقوم به من الطاعات والعبادات، يجد أن الله تبارك وتعالى هو الذي أوجده وخلقه، وهو الذي أعطاه ورزقه، وهو الذي ألهمه ووفقه، وهو الذي علمه وهداه، وهو الذي أعانه وقواه، وهو الذي يسر له وسهل عليه، وهو الذي تمم له أكمل، وهو الذي يتكرم فيتقبل ثم يثيب ويتفضل ويضاعف الثواب ويجزل. فما أعظم الله وما أجل إحسانه وكرمه، وما أوسع حلمه ورحمته، وما أبلغ علمه وحكمته. تأملوا يا عباد الله، تأملوا قول الحق جل وعلا: وإن تعدوا نعمة الله لا تحصوها. فالنعمة الواحدة لا يمكن لأحد إحصاؤها، فكيف بسائر النعم؟ تأمل يا عبد الله أي نعمة شئت ثم قس عليها ملايين النعم الأخرى، فسترى أن النعمة الواحدة تتجدد وتتكرر بصورة لا يمكن إحصاؤها. هذا على مستوى المخلوق الواحد، فكيف بالخلائق أجمعين؟ نعمة البصر مثلا يتكرر نفعها على مدى اللحظة والثانية وبصورة لا يمكن إحصاؤها على مستوى المخلوق الواحد. ثم إنك أيها الإنسان مع كل لقمة تأكلها أو شربة تشربها أو نفس تتنفسه نعم لا تعد ولا تحصى، ومع كل خفقة قلب، ومع كل طرفة عين، ومع كل حركة عضو، ومع كل خاطرة عقل نعم لا تعد ولا تحصى، ومع كل كلمة تنطقها أو عبارة تسمعها أو معنى تفهمه نعم لا تعد ولا تحصى. وفي جسمك العجيب مليارات الخلايا وملايين الأنسجة والآلاف من الشعيرات الدموية والنهايات العصبية وما لا يتصور من التفاعلات الكيميائية والتحولات الفيزيائية والعمليات الحيوية، كلها تتم على مدار اللحظة والثانية، وكل واحدة منها فيها من النعم والآلاء مما لا يعد ولا يحصى. بارك الله لي ولكم في القرآن العظيم، ونفعني وإياكم بما فيه من الآيات والذكر الحكيم. أقول ما تسمعون وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه، إنه هو الغفور الرحيم والبر الجواد الكريم. بسم الله والحمد لله والصلاة والسلام على أشرف خلق الله محمد بن عبد الله وعلى آله وصحبه ومن اهتدى بهداه. أما بعد، فيا عباد الله اتقوا الله تبارك وتعالى حق التقوى، واستمسكوا من الإسلام بالعروة الوثقى، واعلموا أن أجسادكم على النار لا تقوى. عباد الله የዛሬው ኹጥባችን ከሞላ ጎደል እንደሰማችሁት ትኩረት ያደረገው ሁላችንም የረሳነውን ጉዳይ ነው። ሁላችንም አንጋጠን ከበላያችን ያለውን እንመለከታለን።
የያዝነውንና የመለክነውን ግን እንረሳዋለን ወይም እንዘነጋዋለን። አላህ ሱብሓነሁ ወተዓላ የማይሰፈር የማይቆጠር ይህን ያክል ተብሎ የማይገደብን ጸጋዎችና ኒዓሞች አላህ ሰጥቶናለኛ። ማናችን ነው ከኛ ውስጥ የሚያመሰግነው? ማን ነው በተሰጠው አልሐምዱሊላህ የሚለው? ማናችን ነው አልሐምዱሊላህ ለኔማ የሰጠኸኝ የሚለው? አክበሩ ኒዕመቲን ከኒዕማ ሁሉ ከጸጋ ሁሉ ትልቁ ኒዕመቱል ሂዳየት ወተውፊቅ ነው። አላህ እስልምናን መርቶናል፣ እስልምናን ሰጥቶናል። ከመላይነ ሚነናስ እንደኛው ያሉ እንደኛው የሚያስቡ እንደኛው የሚራመዱ ይህን እስልምናን የነፈጋቸው ያልቸራቸው ያልሰጣቸው ያልወፈቃቸው ስንትና ስንቶች አሉ። هو الذي فضلك هو الذي وفقك ያበለጠህ እሱ ነው፣ የመረጠህ እሱ ነው። هو الذي هداك የመራህ እሱ ነው። አልሐምዱሊላህ እንዴት ያንሳል? አልሐምዱሊላህ ማለት እንዴትስ እንዘነጋለን? አላህ ወሽኩሩኒ ወላ ተክፉሩን ይላል። ወሽኩሩሊ አመስግኑኝ እኔን፣ ወላ ተክፉሩን አትካዱኝ ብሎ አላህ ሱብሓነሁ ወተዓላ ያዛል፣ በትእዛዝ መልኩ እንዲሁም በነህይ መልኩ። ይህንን ጸጋ ይህንን ውለታ መካድ የለብንም። ማንኛውም ነፍስ በጎ የዋለላትን መልካም የሰጣትን ትወዳለች። ጁቢለት ኑፉስ ዐላ ሑብ መን አሕሰነ ኢለይሃ። ታዲያ በግዴታው ነው እንዲህ አላህ ይህን ሁሉ ኒዕማ የሰጠን ይህን ሁሉ ጸጋ የቸረን? ትንሽ ብር ሰጥቶህ ትንሽ ነገር ሰጥቶህ ሁልጊዜ የምታነሳውና የምታመሰግነው ከሆነ የዓይንህን ኒዕማ፣ የጆሮ ኒዕማ፣ የዓቅልን ኒዕማ፣ የአስተሳሰብን ኒዕማ፣ የሂዳየትን የእስልምናን ኒዕማ ይህን ሁሉ ጸጋ ሰጥቶህ ታዲያ እንዴት አልሐምዱሊላህ አትለው? አላህ ስብሓነሁ ወተዓላ ባሮቹም ያመሰግኑት ትንሽ እንደሆኑ ይናገራል። ወቀሊሉን ሚን ዒባዲየ ሸኩር፣ ከባሮቼ በጣም ጥቂቶቹ ናቸው የሚያመሰግኑኝ አልሐምዱሊላህ የሚሉት ትንሾቹ ናቸው። አብዛኛውማ ወደ ላይ ነው የሚያንጋጥጠው። 1 ሚሊዮን መምለክ እንደ ተራራ መስሎ የሚታየው አካል ያችን ሲያገኛት ወደ 2ቱ ወደ 3ቱ ወደ 10ሩ ወደ 20ው ይሄዳል። እያነሰችው የመለካት ታንሳለች፣ ያልመለከው ደግሞ እየበዛብህ ይሄዳል። ባለው አልሐምዱሊላህ ካልክ ደግሞ እዘምትመኘው ደረጃ አላህ ያደርሰሃል። በተሰጠህ አልሐምዱሊላህ ካላልክ ይቼ የመለካት ትጠፋለች። በይነ ዓሽየቲ ወضحاሃ እያየናት ነው፣ ትጠፋለችና አልሐምዱሊላህ ማለት ይገባል ነው። አላህም ያዛል ያ አዩሃ الذين آمنوا اذكروا نعمة الله عليكم፣ በእናንተ ላይ ያለውን የአላህን ጸጋና ውለታ አስታውሱ እንጂ ለምንድን ነው የምትዘነጉት? ለምንድን ነው የምትረሱት? ይላል አላህ ሱብሓነሁ ወተዓላ። ይህ ደግሞ ማመስገን የነቢያቶች መንገድ ነው፣ የነቢያቶች ፈለግ ነው። አላህ ነቢዩን ዓለይሂ ሰላቱ ወሰላም ነቢያቶችን እንዲከተሉ አዟቸዋል። ፈቢሁዳሁ ሙቅተዲህ፣ የእነሱን ፈለግ ተከተል ብሎ አላህ አዟቸዋል። የነቢያቶች ፈለግ ነው። እስቲ አላህ ስለ ነቢዩላህ ኢብራሂም ምን አለ? ነቢዩላህ ኢብራሂም ህዝብ ናቸው አለ። ብቻቸውን እኮ ነው። አንዱን ሰው ኢነ ኢብራሂመ ካነ ኡመተን፣ ኢብራሂም እኮ ህዝብ ነው። ቃኒተን ሊላህ፣ ለአላህ ታዛዥ የሆነ ሐኒፈን፣ ቀጥ ያለ ወደ ትክክለኛው ጎዳና ተዘንባይ የሆነ ወለም የኩ ሚነል ሙሽሪኪን፣ ከአጋሪዎችም አይደለም አለ። ሻኪረን ሊአንዑሚህ፣ የአላህን ጸጋዎችና ውለታዎችም አመስጋኝ ነው። እጅተባህ፣ መረጠው። ወሀዳሁ ኢላ ሲራጥ ሙስተቂም። ስለ ነቢዩላህ ኢብራሂም አላህ በዚህ መልኩ ያስተዋውቀናል፣ ይሄ ትልቅ መንገድ እንደሆነ። ነቢዩላህ ሱለይማንንም አላህ ያነሳና ነቢዩላህ ሱለይማን እኮ እንደዚህ ብሎ ዱዓ አደረገ። ረቢ አውዚዕኒ፣ ጌታዬ ሆይ ምራኝ አለ። አን አሽኩረ ኒዕመተከ አለቲ አንዓምተ ዐለየ ወዐላ ዋሊደይ፣ በእኔ ላይና በሁለት ወላጆቼ ላይ የለገስከውን ኒዕማህን እንዳመሰግን አድርገኛ ረብ፣ ምራኛ ረብ አለ አላህ። ወአን አዕመለ ሳሊሐን ተርዳህ፣ እምትወደውንም በጎ ሥራ እንዲሠራ አድርገኝ፣ ምራኝ። ወአድኽልኒ ቢረሕመቲከ ፊ ዒባዲከ ሳሊሒን፣ በደጋጎቹ ባሮችህም ውስጥ አስገባኝ ብሎ ዱዓ አደረገ ይላል። ነቢዩላህ ኢብራሂምንና ነቢዩላህ ሱለይማንና ዳውድንም አንስቶ አላህ
اعملوا آل داود شكرا إن أنت يداود بيتسبوج هوي أمسكانيوش هناچو سروا على وقليل من عبادي الشكور كباروچ أمسكانيوش በጣም ጥቂቶች ናቸውና እናንተ አመስጋኞች ሁኑ ነብዩን ማዘዛቸው በሊላህ ፈዕቡድ አላህን ተገዛ ወኩን ሚነ ሻኪሪን ከአመስጋኞች ሁንም አላቸው ነብዩን አለይሂ ሰላቱ ወሰላም ይሄ ትእዛዝ ስላለባቸው የአላህ መልእክተኛ ካነ يقوم حتى تتفطر قدمه ሁለት እግሮቻቸው እስከሚያብጡ ድረስ ይቆሙ ነበር ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ሱሐበቱ ረሱልላህ ሲጠይቋቸው ያ ረሱላህ ምን ነው እንደዚህ የምትቆሙት ለምንድነው وقد غفر الله لك ما تقدم من ذنبك وما تأخر كان يقول أفلا أكون عبدا شكورا ታዲያ መስጋኝ ባሪያ አልሆንም ወይ አሉ ስለዚህ ኒዕመተል ሂዳያን አላህ ሰጥቶን አልহামዱሊላህ እንበለው አላህ ኢማንን እንድንወድ ያደረገን እሱ ነው وزينه في قلوبنا በቀልባችን ውስጥ ያስዋበው እሱ ነው وكره إلينا الكفر والفسوق والعصيان الله የተጠላ ያድርግልን ኩፍርን እሱ ነው ያደረገልን በዚህ ኒዕማው ልናመሰግነው ይገባል እንዲሁም አላህ Subhanahu Wa Ta'ala የሰጠን ጸጋዎችና ኒዕማዎች በጣም በርካቶች ናቸው መስሚያን ሰጥቶናል ማያን ሰጥቶናል ቀልብን ሰጥቶናል ታዲያ ቀሊለማ ተሽኩሩን ትንሽን እንኳን ታመሰግኑም ወይ ይላል አላህ ማን ነው አመስጋኝ ባሪያ ማን ነው በተሰጠው አልহামዱሊላህ የሚል ማን ነው የተሰጠው ብዙ ነገር መስሎት ብዙ ነገር ነው ያ ረቢ አላህ ጨምረኝ በሰጠኝም አልহামዱሊላህ የሚለው ጀግና ማን ነው ይሄ ነው ከኛ የሚጠበቀው ይሄ ነው ከኛ የሚፈልገው የዓይናችን የጆሮአችን የሌሎች እንደው የአካሎቻችንን ብንመለከት አልহামዱሊላህ እንደውም የሚገርመው እኮ የማይሰማ ሰው ያየን አልহামዱሊላህ እኔማ የሚባለውን እየሰማሁ የሚነገረኝን እየሰማሁ ኒዕመተ ሰምዕን ሰተኸኝ አራ አልহামዱሊላህ የሚል የለም ትልቅ ሰው እድሜ ሰጥቶት 90 ዓመት 80 ዓመት ሰጥቶት 70 ዓመትን አሳልፎት አላህ በ30 ዓመት በ20 ዓመት እየተቀጩ ወጣቶች ሲያይ አልহামዱሊላህ እኔማ ሰተኸኝ ለብዙ ጸጋ እኔማ ብዙ ረጅም እድሜ ሰተኸኝ አልহামዱሊላህ በዚህ ላይ ጨምረኝ የሚለው ማን ነው ያቺ 80 ዓመት በቃ 8 ዓመት መስላ ነው የምትታየው አረ 8 ወር እንደዚህ ሆነናል ባህሪያችን ወቀሊሉ ሚን ዒባዲ الشكور ከትንሾቹ ከአላህ ባሮች እንሁን እናመስግን ነው በተለይ በዚህ ጊዜ ማድያቱ ዱንያው ሰዎችን አሸንፎ ሰዎችን ማርኮ ሁሉም የሚጨነቀው ስለ ክብረት ስለ ዱንያ ስለ ገንዘብ በተሰጠችው መኪና አይረካ በተሰጠችው ቤት አልহামዱሊላህ አይጽናና ስንትና ስንቶች አሉ ጎዳና ላይ ያሉ ቤት መከራየት ያልቻሉ ቤት መከራየት ችለው የወር እየከፈልክ ያለው ወንድሜ አልহামዱሊላህ ብትለው የራስ ቤት ይሰጣል ቤት የሰጠህ ከበላይ ያለውን ነው የምታየው ጅብላስ 3 ትላለህ 4 ትላለህ 5 ትላለህ ወደ ላይ ትመለከታለህ ታንጋጥጣለህ እስቲ የተሰጠህን አልহামዱሊላህ በለው አላህ ይጨምርልሃል ወቀሊሉ ሚን ዒባዲ الشكور የጤና ኒዕማ ማን ነው የሚያውቀው መንሱሊ ባህ የተገፈፈው ሰው አልጋ ቁራኛ የሆነ ሰው ሆስፒታል የተኛ ሰው በህክምና የተሰቃየ ሰው በመርፌ የተሰቃየ ሰው በኪኒን የተሰቃየ ሰው ነው ኒዕመተ العافያን የሚያውቀው አው لا تعرف النعمة إلا بعد زوالها ከተወገደች በኋላ ነው ጸጋ የምትታወቀው ሳትወገድብን ሳትሄድ እንወቅና አልহামዱሊላህ እንበል ለማለት ነው እኔንም እናንተንም ያስታውስ ነው ዛሬ ኹጥባችን አላህ አስታወሽ ከሆኑ አመስጋኝ ከሆኑ ባሮቹ አላህ ያድርገን ألا وصلوا وسلموا رحمكم الله على الرحمة المهداة والنعمة المسداة نبيكم محمد بن عبد الله كما أمركم بذلك المولى جل في علاه فقال عز من قائل إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وارض اللهم عن الأربعة الخلفاء الأئمة الحنفاء أبي بكر وعمر وعثمان وعلي وعن سائر الصحابة أجمعين وعنا معهم بعفوك وكرمك يا أكرم الأكرمين ويا أرحم الراحمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين
اللهم انصر الإسلام والمسلمين يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام. اللهم اغفر لنا ذنوبنا واستر عيوبنا واشف مرضانا وعاف مبتلانا وارحم موتانا واقض ديوننا وتول أمرنا واحفظنا من بين أيدينا ومن خلفنا وعن أيماننا وعن شمائلنا ومن فوقنا، ونعوذ بعظمتك أن نغتال من تحتنا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم آت نفوسنا تقواها وزكها وأنت خير من زكاها وأنت وليها ومولاها. إلهنا برحمتك يا أرحم الراحمين. اللهم أحينا حياة السعداء وحياة من تحب بقاءهم، وتوفنا وفاة الشهداء ووفاة من تحب لقاءهم برحمتك يا أرحم الراحمين. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله العظيم الجليل يذكركم واشكروه على آلائه ونعمه يزدكم، ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.